کہ بیاو دل مروشی اچھلے زیر وہی وار تو شلوری بیتا پیر زمان پر چل لگا ہر وقت نوی اشو لہرے درائیں جا بہن تھیر کھنن تو کافریں کیران جگر چھیر نمن محمدی دینا بلحزی اے جہانا سٹہین موت تلویر غریب بادشاہ کامل پیر بٹو موتا خدا گا الکہاں دیر محمد مصطفیٰ بھی میں زمان گیر محمد تھی سرا راضی خدائیں محمد امتی رہنمائیں محمد رحمت مہر دریائیں محمد تھی سرا سرتاج سائیں محمد قدرت بازے کلائیں محمد درد دورو خد دوائیں محمد ماں گنہ گارو مزائیں محمد مارتی ہیل تمائیں محمد بیا کے اولا زرزلائیں محمد بیا ہمارو شارتائیں محمد بیا کے قاضی و خدائیں محمد بیا کے بیریائیں شرائیں محمد بیا کے میں کل نگاہیں محمد امت جانا بچائیں محمد و سرابی بادلائیں محمد دیدگانی روشنائیں محمد ظاہر نور الہدائیں محمد روشن شمس شوائیں محمد روح خندہ خوشتبائیں محمد عرش کرساں تھی ستائیں سرے میراج تخت مرتبائیں ہموں فرموندگا راست روائیں نمنی ہر کسے ایما خطائیں منی سر پڑتائی ناما فدائیں محمد تھئی مدد تے پاک پرور خدائی دوست در نور انور دمہر عرش دیما نام اکھر نبی سے شرف شانہ کس برابر اے دلانی سار کھنوکھے نور جیہر جہانا چھاٹدا سی گل گوہر سرے یاقوت سورے لال جہور کتوری واس وشے مسک امبر سیارے یارتی جانی منور ابو بکر عمر عثمان حیدر علی پہلوان جنگ مانگر سری آلمان سبزے نور ککر جسری نا رہے اللہ اکبر درہے سن کوٹ برزے کو تھیور ہراسا دمب بی سا قوم کافر گڑائی مسرا ایرخت حیدر نداری روی تابا گور لشکر علی ذوالفقار میان زرہر براخیں تھے کشت و برزے سن سر جہودی بی تھگن سہدیم رستر صحابی تھنگا و تھیگا سرے سر نیتش گواسرو تندی تکبر سرے قربان خلیش نام پرور مقیمی ہند جائیں حود کوثر گشان چیام سائیں پھرن تھیندر کریم قدرتا کم نبی کر خلی یکوت نیاما باز گوندر حمیدہ ہند داسے کل وکر کسے آباد کسے کوہ ٹکر کسے برہاب کسے آسو ہنگر کسے سارپال کسے تیز گوبر مکھن جوان سال دلیلہ کش پدھر وسی زر ذریعہ دار دربر کھیا کوڑی خدا آندے آسر کھیا دی تو پڑھے سر کل دفتر حمیدہ آتم روحار بابا